اچھا ویر، تساں کمنٹ اچ ݙسیسو، اے ٻچے کیڑھی شے دے ہن؟ تساں ݙساؤ، ݙیکھا، آئیڈیا لاؤ، گیس کرو، کمنٹ اچ لکھو، انشاءاللہ ولا میں تہاکوں ویڈیو دے اینڈ اچ ݙسینا بھئی اے کیڑھی شے دے ٻچے ہن۔ وی ݙسیساں ویڈیو دے اینڈ اچ۔ تساں آئیڈیا لاؤ، کمنٹ اچ ݙسو، اے کیڑھی شے دے ٻچے ہن؟ ݙساؤ۔ تے کمنٹ کر کے تساں ݙساوݨے جیڑھے ٻچے تہاکوں ݙکھائے میں کیڑھی شے دے ہن، کیشے دے ٻچے ہن۔ تاں انشاءاللہ ویڈیو دے اینڈ they وچ انشاءاللہ تہاکوں ولا میں ݙسیساں صحیح کہ اے کیڑھی شے دے ٻچے ہن۔ تساں ݙسݨے کمنٹ اچ لکھو، جلدی جلدی کمنٹ لکھو، ݙیکھاں کہیں دا کمنٹ صحیح آندے۔ السلام علیکم جی، ست بسم اللہ جی آیاں نوں، پخیر راغلے، موسٹ welcome, بھلی کریو، خوش آمدید، ست بسم اللہ سارے دوستاں بھراواں کوں۔ اڄ دے نویں ولاگ اچ، اڄ دی نویں ویڈیو اچ محمد حفیظ ساکوں خیر آیاں نوں آہدا ہے۔ کیا حال ہے سائیں؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اچھا سائیں، جیڑھے دوست چینل کوں، جیڑھے دوست ساݙے پیج کوں فالو تے سبسکرائب نہیں وے کیتی تے سبسکرائب کرو چا، تے ولا شروع کرن پئے اڄ دی مزیدار جئی ویڈیو۔ ٹائم نوٹ کر گھنو، ٹائم تھیندا پئے ساݙے کول عصر دا، نماز پڑھ کے ہݨ نکلے ہیں، تقریباً کوئی 6 دے آس پاس ٹائم تھیندا پیا وے۔ ودا اینوں اپݨے بستی دے نال ماشاءاللہ دھان دی فصل جوبن تے تیار ہے، چاول کتھائیں کٹیندے ودن تے کتھائیں حالے کسان بھرا سچیندے ودن کہ اپݨے جیڑھا نا چاولاں کوں مشین اپݨا ہارویسٹر نال انہاں دی کٹائی کروں۔ تاں ٻہوں سارے پنجاب سائیڈ توں میرے خیال ہے کہ چاول کٹیندے وی ودن۔ تاں ساݙے علاقے دے وچ کجھ چاول جیڑھا ہے نا کٹیج کے مارکیٹ دے وچ آ ڳئے، لیکن کجھ حالے تک کٹیندے وی ودن۔ تے میں ہݨ ویندا پیاں، سامݨے ݙیہدے پئے وے دوست، انوں چھوہر کجھ آندے پئن تے کجھ ویندے پئن تے انوں وستی دے نال چھوٹے چھوٹے چھوہراں دا لڳدا رہندا ہے نیٹ تے دیگر دا ماحول جیڑھا ہے نا میرے دیہات دا، میری وستی دا۔ اے صرف اڳے تاں میں اپݨے پورے گاؤں دا ماحول ݙکھیندا رہنا، لیکن اڄ صرف میری اپݨی وستی دا، میرے جیڑھے وستی دے تقریباً 120، 30 جھڳا ہیوے، گھر ہیوے، تے 120، 30 جھڳے دا جیڑھے رونق شغل ہوندے وے وستی میں دا، او تہاکوں ݙکھاوݨ والا۔ ماشاءاللہ دھان دی فصل، ایں سائیڈ تے کماد دی فصل، تے انوں شغل میلہ لڳا کھڑے۔ بس ماشاءاللہ سائیں، انوں حالے نیٹ دی سیٹنگ میٹنگ تھیندی ودی ہے، کلے ملے ٹھکیندے ودے، نیٹ لڳدا ودے، چھوہر پریکٹس ہی شروع کھڑن۔ تے بس یعنی کہ ماحول انجوائے دا ہے وے۔ سٹی دے وچ نا اے شغل پارکاں دے وچ ہوندے رہندے ہوسن یا کہیں سرسبزی جاہ تے ہوندے رہندے۔ جیڑھی سرسبزی ساݙو ہے نا، قدرتی سرسبزی وے، اتھاں تاں جیڑھے نا آرٹیفیشل سرسبزی لڳائی ویندی ہے، لیکن الحمدللہ ساݙو قدرت دی جیڑھے نا سرسبزی وے۔ تاں انوں کماد دی فصل، چارے پاسے فصل فصل، آدھی دے وچ نیٹ لڳدا پئے۔ شغل میلہ، ساݙے دیہات دی گاؤں دی زندگی، خوش ہیں اپݨے دیہات دی زندگی تے گاؤں دی زندگی دے۔ الحمدللہ ٻہوں اچھی لائف ہے دیہات دی۔ ٹھیک ہے، میں منینا شہر دی نسبت دیہات دی فیسلٹیز، سہولیات جیڑھے ہن کم ہوندن، شہر دے وچ سہولیات زیادہ ہوندن، لیکن جیڑھا آرام، سکون، عیش و عشرت جیڑھی دیہات دے وچ ہے نا، ذہنی سکون جیڑھا دیہات دے وچ ہے نا، او سٹیاں وچ تہاکوں نہ ملسی، شہری لائف وچ تہاکوں نہ ملسی۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ خیریت؟ ٹھیک ٹھاک؟ خیر خیریت؟ ویڈیو میݙے ݙیہدا رہنے یا نہیں؟ ٻہوں ݙیہدے ہیں تیرے ویڈیو۔ اچھا، مزہ کرینے؟ مزہ ٻہوں کرینے پئے۔ کیڑھی ویڈیو سب توں زیادہ مزہ کیتے، کوئی یاد ہیوی؟ میں یاد کوئی نہیں، لیکن ٻہوں ویڈیو آئی پئی ہوندی ہے۔ اچھا۔ جی۔ سارے مزیدار ہوندن۔ زبردست۔ اچھا، ٻیا ودا چنڳا ہے؟ چنڳا ہے، شکر۔ نیٹ کھیݙݨ آیا ونے یا نیٹ دا خالی شغل ݙیکھݨا ہے؟ شغل ݙیکھݨا ہے۔ کھیݙدا نہیں ہوندا؟ ہاں، نواں لڳے ہن نیٹ ہی تاں۔ میرے پندھ کیویں آئے ودے وے؟ ماشاءاللہ ویور، بیٹا میݙا تے بھانجا میݙا، اے آئے کھڑن۔ کیوں آئے ودے وے؟ بس۔ ہاں، شغل ݙیکھݨ آئے ودے نیٹ دا۔ کھیݙسیں سہی نیٹ؟ کھیݙسیں سہی؟ نہیں کھیݙدا نہیں؟ چلو ݙیکھݨ آئے خالی ہیں۔ ماشاءاللہ ویور، چھوٹے چھوٹے چھوہر ساݙے وستی دے کھیݙݨ والے وے، وݙے وݙے جیڑھے وے سائیڈاں تے بیٹھے وے، ݙیہدے بیٹھے نے، لیکن چھوٹے چھوٹے چھوہر جیڑھے وے نا، 10 کول 12 سالاں تک اوہی کھیݙدے رہندے۔ شوداں دا نیٹ ݙیکھو نا، غریب ہوا نیٹ ہے، غریب لوگ ہیں، بس اے ہک اڑان کیتی پیندے کہ شغل میلہ بݨائی کھڑن۔ نکے نکے ٻال اپݨے لیلے وچ رہندے ودے، نیٹ دا شغل ݙیہدے وے، انوں کوچ صاحب ہوݨی بیٹھن، اے جیڑھے انہاں کھلاڑیاں کوں ٹریننگ ݙیندے رہندن۔ ٻیا خیر ہے کہ چھوہر موہر تیرے کجھ چلدے پئن؟ بس آئے پئن، اللہ دے حکم نال، تھوڑے ٻہوں انہاں دا محنت کرݨی پوندی۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ جی، جی۔ حافظ صاحب، ٻیا خیر ہے؟ چنڳا ودے۔ بھائی، کتنے ݙیہاڑ انہاں کھیݙدے؟ اڄ تقریباً ہݨ نواں سنبھالا ہے تے پہلے اتھاں ہئی۔ اچھا۔ اتھاں وا تو چھوڑ کے نا اتھاں زمین دا کوئی لیول شیول سدھی کریندے پئے۔ اچھا۔ تے ہݨ انشاءاللہ ماشاءاللہ اتھاں آ ڳئے ہیں۔ ہاں۔ تے تساں ݙیکھسو گیم دا پتہ۔ ہاں، ݙیکھا چیک کرݨا ہے کھڑے، اساں چیک کرݨا ہے کھڑے اڄ۔ جی، جی، ݙیکھو کیا کرݨے چھوہر۔ چلو ٹھیک ہے، ݙیہدے ہیں ٹیم تیری کوں ݙیہدے ہیں ݙیکھاں۔ کیجھاں گیم ہو یار، انوں سروس ݙینے نیٹ اچ، جو انوں ݙینے نیٹ اچ تے کہیں ویلے لے کے کپار تے کیجھاں گیم کھیݙدے ودے وے۔ ہیں؟ اللہ دے بندے، میں ایݙی شوق تے آیا پروں کول تہاݙی گیم ݙکھاوݨ، میں کہ جیڑھا نا دنیا کوں ݙکھیساں جو میݙے وستی دے جیڑھا ہے نا، اتنے اچھے اچھے کھلاڑی ہن، تساں اے درد صاحب ہکو کھڑے جیڑھا اچھا کھلاڑی ہے، درد صاحب کھڑے۔ درد صاحب، درد صاحب دی ہکا گیم ہے۔ اے درد، ایویں کر چا۔ خیر ہووی، حیاتی ہووی، جیندا ہوویں، بس۔ مزہ کوئی نہیں چھوہرو، کڑاکا نہیں وے ݙکھیندے پئے، کوئی میں دھماکہ ہووے، کڑاکا ہووے، ہا کہ نیٹ ہی میں پاڑا ونڄے، اونویں وی ڳلا کھڑے نیٹ۔ تے ویا، کالے جوڑے والے چھوہر سینٹر وچ آ کے ہݨ گیم پتہ نہیں بھڄسی سہی۔ ہݨ پرلے نہیں بھڄدے۔ اے ݙکھائے، اے ݙکھائے۔ کالے جوڑے والے جیڑھا نہیں کھڑا چھوہر ویور، اے نیٹ کوں پاڑی نہ پاڑا لنگیا نا کتھائیں۔ پرلے بھاویں تک بندہ مویا، اے نکا ہٹ کھڑو، ساوے جوڑے والے ٻہوں گندی بال مریندی، ڈازاں وانگوں آندی بال۔ اے ہاں، اے ہاں، اے ہاں، خیر ہونے آئے۔ میں تہاݙی ویڈیو نہ بݨیندا، انہوں ہی خاچ بڑے ہی کھڑے وے تے انہوں ہی خاچ۔ چبلاں ہے یار، اللہ دے بندے۔ خیر ہووی، اے، اے آ ڳئی، ہاں۔ اے گیم ہے تہاݙی۔ اے چھوہر کوئی، اے کیسے نہ پیوا دے وے؟ ہیں؟ تتریاں دے ٻچے ہن۔ تتریاں کیڑھیاں ہیں جیڑھی تتر ہوندے؟ ہاں۔ تتر؟ ہاں۔ تتریاں دے ٻچے ہن۔ کیڑھی تتریاں؟ ڄال ککڑیاں نے؟ انہاں دے۔ اچھا، اے ڄال ککڑیاں دے نا۔ تساں تتریاں تتریاں آہدے وے۔ اے او ٻچے ہن ویور جیڑھے ڄال ککڑیاں نہیں ہوندیاں۔ تساں پتہ نہیں تتریاں جیہاں ہوندیاں نے او، کالیاں تے پیلیاں تے ݙٻیاں گدریاں نہیں ہوندیاں۔ کالیاں تے چٹیاں تتریاں۔ ڄال ککڑیاں ساکوں سرے انہاں دے ٻچے وے۔ اے وکاؤ ہن؟ ہیں؟ کتھوں گھدن تساں؟ ہٹ، چھوڑ ݙے، چھوڑ ݙے، ہٹ۔ وچ ونڄاں، وچ وڑا۔ وچ وڑا۔ بال بند۔ نہ، وکاؤ کونی؟ نہیں۔ ویس، تساں کتھوں گھدن؟ اساں انڈے رکھے۔ انڈے رکھے ککڑ تلوں۔ ککڑ تلوں انڈے رکھے نے؟ ہاں۔ ٻہوں تکڑے وے، ککڑ ولا انہاں کوں چڳیندی نہیں؟ رڄیندی نہیں آئی؟ ہاں، آئی۔ اچھا۔ انہاں کوں داݨا شاݨا نہیں کھویندی؟ تساں جو جی انہاں کوں چاہی ودے وے۔ تے انڈے کتھوں گھدے آنے انڈے؟ اچھا، فیض چاچے کول۔ اچھا۔ چلو، وت وݙے تھی ونڄن، جے ولا ٻچے ڄمسن، وت انڈے ولا میکوں ݙیسے ݙو۔ ہیں؟ اچھا۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویور، اے ڄال ککڑیاں دے ٻچے ہی وے۔ ماشاءاللہ، ککڑیاں تلوں انڈے رکھے نے تے ولا ٻچے ڄمے تے ولا جیڑھے انہاں کوں ولا سنبھیندے ودن۔ چلو، اللہ پاک انہاں دی حیاتی کرے، ہیں۔ وت اے جیڑھے انڈے نکل آسن نا انہاں دے، وت میکوں ݙو انڈے ݙیویں، ٹھیک ہے نا؟ ݙیسیں میکوں؟ اچھا، ٹھیک ہے۔